ازي حرياكم حريا بوستيو سلام كمي تخونو زخبركم تخاتلتي حريا بوست نلومينا وزحرنا يوم علتاو زيناتات كنسجر فلما بقندر سا زيناتات زعلت كنجمر بوغن ايرترا وتهدراو متقع تخكايد توسينو ابز تمرص بوتا اوبريشن كم زكايد دما تقالي علوم اب ديسابا وتهدراو ازازي بعالم دخ تكال انتربول كتحاز تعزيزوم منغسي ايثيوبيا صمدو كنم كخوينا إلولوم نمرصا نبلصغنا وكيل زودادر قديف ونا برتاو قال سوريدوم أبلات سليا سراوت إثيوبيا أنا بتقرأ يوم أبلع نفرتي إثيوبيا متقعت تفصيمو كبيد كسارا زختل كم زخونه وانت حبير اللهم زرزر لنا كسام وداتا ختكتاتولنا بخبر نعدم نافتي فلا ماي زينا خنسقر بوغن ايرترا وتهدراو متقعت خكاير توسينو أب زتمرص بوتا اوبريشن كم زكايد دما تقالي حلهم ديمقراطياو منقسقاس عفار بزحلفو وسانه بإثيوبيا كل العفار وتهدراو متقعتي كايد كم زتوسن حبير اللهم اتيا بدوب ايرترا زنقسقاس انصار منقسي إثيوبيا زقالس عطق حيلي اقوقم ابلعلي زچقونو مرحتي يخونو عطقات وتهدراو سرحيت المكياد كم زوسن قاليحهم عطق حيلي ديمقراطياو منقسقاس عفار اقوقم حزب عفار كاب غزا سرعات إثيوبيا زبصحو حدغان منكاين مليس كان متكعن كاب زخون اوان لعلي كلن وتهدراو مدبرات علامه كم زغبرو متنقيقلهم كمون مغبريات سرعات كوينوم تلوخو زقبلو تولد تعفار كاب تكبارون كوطبون تزي كوينون زفتر نجر بعلم حلافنت كم زوسدو التحساسي والله تعطق حيلي ابزكايدوم سراتاي غوباي حج ابراهيم عثمان بريزيدنت غيرو بممراص كم ززمون اقالي حلهم حيلتات عفار اقوقماني إثيوبيان ايرتران ابزواسن كبابيتات بادان مبل سالساي زور فوليات اهادو كوماندو كم زعلمون مقلحنا يذكر ابز حلف السمون ابال فصاميت شماغل فيدراليست حيلتات عفار حجي يايو واليحن امين حسين سرعت إثيوبيا تقايمهم ناب ايرترا زاتو كخون خلو مس اب ايرترا عطق حيل زلو اقوقم وتهدراو وحدت كم زفصمو زفلت يوم اب ديسابا وتهدراوي ازازي بعلم لخ تكال انتربول كتحاز تعزيزوم اب إثيوبيا كتما ديسابا منبر يوزغ كم زغبر زنجرلو حاو نازازي قلطف دغف زخون الكوني حمدان دغالو بغبنينيتات زهادن علم لخ تكال بوليس مكلخال غبن انتربول بقيدي كوعل توسينوم اتي علم لخ تكال بوسان قصري 1591 اب زرغحو متحز سند بإلكوني حمدان دغالو مرحم للشا خوينو اب غبنات كوينا السودان زور سباتن كم تساتف حبير اللهم اتي علماوي غبننيا كند دلايو غيزي يسد اب قيدي وعيلو اب تحتاتنت كم زي يملطونا فليط الله اتي بحبرات عرب اميريتس منغسي إثيوبيان كم زدغف زنجرلو حيلتات قلطف دغف دعم السريع نتي بشنق إثيوبيا بنشانغول غومز زلو ملشا زتحابر زي بعلماوي بوليس انتربول زدل زلو حون جنرال حمدان دغالو كم زخونه يغلص مرحم ملشا الكوني اب كتما ديسابا منبري زغبرك خون كلو اب إثيوبيا عرب اميريتسن كينيان بززرغحو مسمر ابيلو كابنابن كم زملالس تقالي الله بمغانون زنز تتغسى هاجرات ابالات فرمتي علماوي بوليس لزغونا مسؤول زراخبو سباتن كتتلن ترى تغيرو اب قيدي كاتو تخلو كم زلو تحبيرو بجنرال عبد الفتاح البرهان زمراح مساغري منغس السودان ابنشانغول غوموز بمرحي ميليشا الكوني اب لعل زمرحو عطقات دبداب درون كم زكايده زذكريوم منغس إثيوبيا صمدو كنم كخوينا يلولوم منغس إثيوبيا بمغدي حلف ميديان كوميونيكيشنن سراوت إثيوبيا ميجر جنرال تشومه غميچو بيلو صمدو حانتي امت ناب مريت كورد انتفتينو كنم كخو تدالينا لنا كبل فكيرولوم ازي بصمدو زفلت حلمي اب مريت زخون عينت منقساس انت جميرو نعناني إثيوبيان قداي لآلاو نسل زخون بحوي احريرنا كنم كخوينا كبل اتنكيغلو سراوت إثيوبيا لآلاونت هاجرو كحليو حلفنتو هايبو بلآلاونت ناين واغن سب صمدو انتو علم واغن حوي بحوي كنم كخومينا إلى الله
እቲ ብጽምዶ ዝፍለጥ ሽርክና ካብ መጀመርትኡ ይመክኻሎ ኮይኑ ግና ካብ ዝሓሊፉ ገለ ፈተነታት ክገብር እንተፈቲኑ ከቢድ ግብረ መልሲ ከም ዝወሃቦ ሜጀር ጀነራል ተሾመ ገሊጹ ኣሎ። ተግባር ጽምዶ ማሕበረሰብ ዓለም ክፈልጦ ምቅላዕ ቀዳማይ ዕላማና እዩ ዝበለ እቲ ጀነራል ሰብ ጽምዶ ኣይፍትኑን እንተሞኪሮም ግና ከነቃጽሎም ኢና ክብል ተሓኒየሎ። ንሱ አባል መሪሕነት ሰራዊት ዝኾነሉ ስርዓት ኢትዮጵያ ናይ ጎረቤት ሃገር ሰራዊት ኤርትራ ዓዲሙ ኣብ ትግራይ ሚልዮናትን ተጽነት ኣብዚ ሕጂ እዋን ብኩሉ ማዕዘን መሬት ኢትዮጵያ ብጎረቤት ዓድታት ተታሒዙ ኣብ ዘለሉ ህሞት እቲ ጀነራል ብዛዕባ የናይ ሉዓላውነት ይዛረብ ከም ዘሎ ንብዙሓት ዘገረመ ኮይኑሎ። ሜጀር ጀነራል ተሾመ ጎሚቹ ኣብ ዝሓለፈ ወርሓት ምእንተ ድሕንነት ሃገር ክበሃል ኢትዮጵያ ወታደራዊ ሓይላት ተጠቂማ ኣብ ወደብ ዓሰብ ክትሰፍር ግድን ከም ዝኾነ ገሊጹ ምንባሩ ይዝከር። ኣብ መረፃ ንብልጽግና ወኪሉ ዝወዳደር ገዲፍዎ ናብ ብረታዊ ቃልሲ ወሪዱ። ኣብ ክልል ኣምሓራ ሰሜን ወሎ መረፃ ናውጣ ቡግና ንውድብ ብልጽግና ወኪሉ ንቤት ምኽሪ ክልል ኣምሓራ ዝወዳደር ንብረታ ያለው ጠንጢንዎ ናብ ብረታዊ ቃልሲ ከም ዝወረደ ተገሊጹ። እቲ ሕጹይ ተወዳዳሪ ካብ መጀመርቱ እውን ብልጽግና ንዓይ ከይፍቀደ እዩ ሕጹይ ከም ዝኾንኩ ነጊሩኒ ነዚኣ ምስ ሰማዕኩ ድማ ኣይውዕላን ኢለ ናብ ሓይልታት ፋኖ ተጸንቢረ ኣለኹ ክብል ተዛሪቡ ኣሎ። እቲ ናብ ብእዚ ምልሊክ ዝፍለጡ ሓይልታት ፋኖ ከም ዝተሓወሰ ዝገለጸ ዝውልቀ ሰብ ወኪልን መናውሒ ዕድመ ናይቲ ብህዝቢ ብመዳፍዕን ድሮን ዘጥፍእ ዘሎ ስርዓት ብልጽግና ኣይከውንን ኢለ ናብ ዝዕጥቃዊ ቃልሲ ክሕወስ ወሲነ ክብል ኣብሪሁ ኣሎ። ምዚ ተዛሚዱ ኣብ መንጎ ሓይልታት ፋኖን ሰራዊት ኢትዮጵያን ዝካየድ ኩናት ዝቐጸለ ክኸውን ከሎ ሓይልታት ፋኖ ኣብ ሸዋ ዝርያ ባህር ዳርን ኢሉ እውን ከባቢታት ራያ ቆቦ ዓወት ከም ዝቐንዖም ገሊጾም ኣለዉ። ሰራዊት ኢትዮጵያ ሕነሕነ ኣብ ልዕሊኡ ዝበጽሖ መጥቃዕቲ ኣብ ራያ ቆቦ ዓይን ዕሙተይ ኣብ ልዕሊ መንበሪ ኣባይትን ሰላማዊ ህዝብን ብዘካይዶ ደብዳብ ከቢድ ብረት ሓደ ሓረስታይ ምስ ወዲ 10 ዓመት ወዱ ከም ዝተቐተለ ሓይልታት ፋኖ ቃሊዖም። ብፍላይ ኣብ ራያ ቆቦ ከባቢታት ጎለሽ ቀዩ ጋርያ ኣደርን መንደፈራን ከቢድ ደማዊ ኩናት ዝካየድ ዘሎን ክኸውን ከሎ ኣማይት ወታደራት ኢትዮጵያ ተቐቲሎም ሓደ ሻለቃ ዝርከቦም ከም ዝተማረኹ እውን ተሓቢሩ ኣሎ። እንተኾነ ብወገን ሓይልታት ፋኖ ዝበፅሐ ሰብኣውን ንዋታውን ክሳራ ዝምልከት ዝተፈለጠ ነገር የለን። አባላት ስልያ ሰራዊት ኢትዮጵያ ናብ ትግራይ ኣትዮም። አባላት ሰራዊት ኢትዮጵያ ኮይኖም ኣብ ክፍሊ ስልያ ዝሰርሑ ክልተ መከላከያን ሰራዊት ትግራይ ኢዶም ከም ዝሃቡ ተገሊጹ። እቶም አባላት ሰራዊት ኢትዮጵያ ካብ አባላት ደቡብ እዝ ኮር 204 ክፍለ ሰራዊት 13 ኮይኖም ኣብ ክልል ኣምሓራ ጸኒሖም ብወገን ወረዳ በልገርለ ንሰራዊት ትግራይ ኢዶም ከም ዝሃቡ ንምፍላጥ ተኻኢሉ ኣሎ። እቶም ተወላዶ ክልል ኦሮሞ ከባቢ ጅማ ዝኾኑ መራሒ ጋንታ ወታደር ቶፊቅ አባናዲን ወታደር መሐመድ ዓብደላን እንትኾኑ ኩሉ አባል ሰራዊት ተገዲዱ እምበር ፈትዩ ዝቕመጥ የለን ክብሉ ሓቢሮም። ብቁፅሪ ብርክት ዝበሉ ሰራዊት ብሸነኽ ክልል ኣምሓራ ካብቲ ዘሎ ኩናት ሓድሕደም እንዳምለጡ ናብ ስድሮኦም ከም ዝኸዱ እውን ኣቃሊዖም ኣለዉ። እዚ ዝካየድ ዘሎ ኩናት ወንበር ሓደ ስርዓት ንምጽናዕ ዝግበር ዘሎ ብምዃኑ ራሕሪሕናዮ ናብ ትግራይ መጺና ኣለና ብሰላም ናብ ስድራና ክንራኸብ ኢና እንደሊ ክብሉ እውን ገሊጾም ኣለዉ። ኣብ ዝሓለፈ ሰሙን ዲሞክራሲያዊ ምንቅስቓስ ሰራዊት ኣገው ኣብ ደቡብ ትግራይ ትርከብ ቀንዲ ወረዳ ምምሕዳር ወረዳ ኣበርገለ ከተማ ኒራቅ ክልል ኣምሓራ ድሕሪ ምቁፅጻሮም መንግስቲ ኢትዮጵያ ኣብቲ ከባቢ ተደጋጋሚ ደብዳብ ድሮን ከም ዘካየደ ዝዝከር እዩ። ኣብ ልዕሊ ነፈርቲ ኢትዮጵያ መጥቃዕቲ ተፈጺሙ ከቢድ ክሳራ ከም ዘኸተለ እውን ተሓቢሮም። ንመበል ካልኣ ግዜ ካብ ኢትዮጵያ ዝተበገሰት ስትራቴጂክ ሰብ ኣልቦ ነፋሪት ኣብ ሱዳን ደማዚን ተሃሪማ ከም ዝተሓምሸሸት ተሓቢሮም። ማዕከን ዜና ሱና ከም ዝጸብጸበቶ ካብ ኢትዮጵያ ከተማ ባህር ዳር ተበጊሳ ኣብ ሱዳን ከተማ ደማዚን ኣብ ልዕሊ ሰላማውያን ህዝቢ ደብዳብ ተካይድ ዝነበረት ሰብ ኣልቦ ነፋሪት ኢትዮጵያ ብኣሃዱ ጸረ ነፈርቲ ሱዳን ተሃሪማ ከም ዝተቃጸለት ኣቃሊሓ። ብምምሕዳር ዩናይትድ ዓረብ ኤሚሬትስ ዝእዘዛ ድሮናት ኢትዮጵያ ካብ ኢትዮጵያ እንዳተበገሳ ኣብ ልዕሊ ሰላማዊ ህዝቢ ሱዳን ትሕተ ቅርጽን ሱዳን ዓብዪ ዕንወት የብፅሓ ከም ዘለዋ መንግስቲ ሱዳን ከም ዝኸሰሰ ዝዝከር እዩ።
መንግስት ኢትዮጵያ በክባር ዋጋ ዶላር ዝሸመተን ስትራቴጂክ ድሮን በመንግስት ሱዳን ተሃሪመን እንትቃጸላኦ እዚህና ንመበል ካልኣይ ጊዜ ከም ዝኾነ ዝፍለጥ እዮም ዝኸበርኩም ሰማዕትና ዕለታዊ ዜና ሕርያ ፖስት ነዚ ሰማዕኩሞ ይመስል ነይሩ ምሳና ጸኒሕኩም ስለ ሰማዕኩምና ካብ ልብና መስግን ሰላም ወሰናይ